3 دسمبر یوم مزدور افراد کی مناسبت سے سوشل ویلفیئر آفس تربت میں خصوصی نشست منعقد ہوئی، جس میں انجمن معذور مکران کے نمائندگان اور مختلف معذور افراد نے شرکت کی۔ نشست کی صدارت ڈپٹی ڈائریکٹر سوشل ویلفیئر کیچ امتیاز سخی کر رہے تھے۔ انہوں نے وش نیوز سے گفتگو کرتے ہوئے کہا کہ تربت ءَ یک سوشل ویلفیئر آفس ءَ یک پروگرامے کتا۔ ایشی ءَ ما تربت ءِ ہرچی کہ معذور افراد بوتگاں، درساں ما لوٹائینتا۔ و اچو من ترا گوشگ لوٹاں کہ ہمے مرچی کوئٹہ باقاعدہ کمک پروگرام ءِ ابتدا بوتا۔ اے پروگرام صرف اور صرف معذورانی واسطہ، ایشانی واسطہ یک سمجھو تو گوشت کنے کہ یک کسیں تحفہ ای۔ نوں مرچی ما معذوراں لوٹائینتا، ما کمک پروگرام ءِ حوالہ کہ آ کمک ءَ چی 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 فائدہ چست کناں، ما اے گپ بھی آناں درستاناں سمجھائینتگاں، گوشتگاں۔ اے وڑیں پروگرام کہ باں معذوراناں باز موٹیویشن ملی، معذور ہمے سمجھاں کہ ما تنہا نیاں، پرچا کہ اے گپ تی راست آں، اے گپ حقیقت ایں کہ معذورانی یک اعضائے تو کم ایں، بلے معذوراناں مرچی ما ہمے واسطہ لوٹائینتگاں کہ شما بھی استیں، اے یک معاشرہ ءِ حصہ اے۔ شما آ کارا کہ یک نارمل انسانے کت کن، اگہ ایشاناں ما دلبڈی بدیاں، سکین بدیاں، آ بھی اے کارا کت کناں گوں۔ ما مرچی پروگرام ءِ حوالہ واجہ امتیاز سخی صاحب ءِ انتہائی تہ دل مشکور ایں کہ آئی ءَ مارا یک پروگرامے دا، مارا یک شرفے دا، یک عزتے دا، وتی کارگس ءَ لوٹاریں۔ ہنچو کہ واجہ گوشت کہ معذور وتارا معذور مہ سمجھی، وتارا حقیر مہ سمجھی، و یقیناً تو معذور نہ ئے، تئی صرف اعضائی کم ایں۔ و اعضائی کمی واسطہ وتا دنیا چہ کمتر مہ سمجھ، وتا پنڈوک مہ سمجھ، وتا استیں محنت بکن، جہد بکن، وتارا کسا چہ کمتر مہ کن۔ جبکہ نشست میں شرکا کو ادارے کی جانب سے جاری نئے پروگرامز، رجسٹریشن کے نظام اور کمک فنڈ کی تفصیلات سے آگاہ کیا۔ انہوں نے کہا کہ معذور افراد کو باعزت مقام دلانے کے لیے حکومتی کوششوں کے ساتھ ساتھ عوامی تعاون بھی بے حد اہم ہے۔ نشست کے اختتام پر امتیاز سخی نے عطا اللہ اور دیگر معذور افراد کے ساتھ کیک کاٹا، جو ان کے ساتھ یکجہتی کی علامت تھا۔ بعد ازاں معذور طلباء کی حوصلہ افزائی کے لیے ایجوکیشن سپورٹ کے تحت نوٹ بکس اور اسٹیشنری بھی تقسیم کی گئی۔ وش نیوز، تربت۔